سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در سه‌شنبه بازار املش. امروز سه‌شنبه 4 شهریور ماه و ساعت حدود 9:30 صبح. یکی از زیباترین و جذابترین بازارهای هفتگی و محلی شرق گیلان بازار سه‌شنبه ها در شهر املشه. این بازار معمولا تا ظهر و شور و شوق و شلوغیش تا ساعت 3 تموم میشه. ما این ولاگ رو از انتهای بازار شروع کردیم و سپس به ابتدا میریم. پس تا آخر ولاگ با ما همراه باشید. عطر میوه و سبزیجات تازه، چهره زنان زحمتکش با بساطهای متنوع و رنگیشون در ولاگ ما مشاهده میشه که زیبایی این بازار رو چندین برابر میکنه. شهر املش هم از شهرهای شرق گیلانه که در همسایگی شهرهای رودسر، رحیم آباد، اتاقور و شلمان لنگرود قرار داره. املش قطب تولید چای ایرانه. ولاگ‌های دیگری از این بازار جذاب سه‌شنبه ها به همراه جاهای دیدنی این شهر در کانال قرار دادیم که در پلیلیست شهر املش کانال ما میتونید پیدا کنید. اگر به شمال گردی و گردش در بازارهای محلیش علاقه دارید حتما کانال ما رو سابسکرایب کنید. خواهشاً با لایک‌ها و کامنتاتون هم از ما حمایت کنید. امیدوارم که از این بازار زیبا و جذابم لذت ببرید. شیمی جان من بمیرم. خسته نباشید.
من بویه 150 مثلا سور مثلا دارم که اربابی همیشه شما شاگرد دیدی اصلا نداره دارم که نوکر دیم خوب خوده سلام نوکر سلام علیکم. سلام خدا مال فیلمای پولی یا نه بجنه نمیدونم هرچی شما دست بده صندوق کیلو چنده؟ 350 250 نه منجی 350 این نجات نداره حالش که بره؟ حالش که بره؟ دست شما دارم این گیرده خواستم سلام آجی سلام این ماهی شوره اینم دودی کفال هم اینم این سفید داره؟ این کفال این چنده الان؟ این چنده شور؟ اشبال هم داره؟ سلام آجی کوزه ما میگیم گوله ماست گوله لوبیای محلی اینا بپر آقا فندق گردو ارزان فندق محلی گردو محلی
یا آقا کدی کباب همه کفال هم السلام یا آقا کدی کباب آها لوبیا 150 همه رقم 70 ببخشید نیازم 20 تومن 10 تومن نیازم 20 تومن 10 تومن نیاز 20 تومن 10 تومن 30 تومن روز 45
بیدانه انگور نار انگور بیدانه انگور نار انگور نه بیدانه سر خودت میشه خاله بارو ارومیه یا سر بابا انگور زد خودت انگور میشه ارومیه یا بله اچه شریف ها قصه نکنیم بره خوب بابا انگور صادراتی وارداتی ولا بلبلی نه بادم تازه بیرین چنده آجی؟ بیرین چنده تازه؟ هذا اول یک 200 انا شد كليه مال امسال گوشینی بشون خواهیم یه دو دیگه خلاصه قیدی یه دو هیچی بایی داره فلفل الشني تازه فلفل اندرار میکنم یاد خلفای عباسی 80 هم تقریبا انتهای بازاره ما بریم اون سمت خانم‌های محلی هم بریم چاش خیار محلی هم هنوز هم داره کلی چنده انجی؟ کلی چنده؟ انجیر 150 آبی شما چند کیلو خالی؟ نه هم خواستم بپرسم خیار محلی داره خیار محلی داره کلی چنده؟ 8 این 8 داره 8 این 7 6 500 هم آبی شما هذا 20 لوبیا اشکال جان انجیر آقا انجیر محلی
برای همسایه بازاریابی خیلی باحاله. مرغ محلی هم میاد. یه کیلویی دونه چیه؟ دونه چنده؟ بله 1 و 200 خروس هم داره. کیا؟ بگیریم فیلم ببینیم بازار چه خبره. خروس 250. اینا چنده بزرگا؟ دونه 1 کیلویی نیست ها؟ خیلی گرم. کپور دریای ها؟ یه فرای چیه؟ محلی بیگد این دونی 180 دست شما دارم چی گده؟ بسته نبود نهازش دوباره بگم ولی خیلی گرم. فصل ماهی نیست وگرنه اینجا 5-6 تا ماهی فروش هم خیلی شروع. نه نه خانم لاغره و تو برنج میچینم نه
بود نون میخواد الان نیست. اینجا از اون آمد زد به دوربینم. اینم زیبیل. بدم که مردم میگن قدرت خرید ندارن. سیب زمینی، پیاز، گوجه و خیار مصرف روزانه است. الان میبینید لباس فروشی ها خدمته، این میشه قدرت خرید. الان مردم نمیده سیب زمینی پیاز رو نخوره، چیز دیگه هر روز استفاده میشه. عامل نداریم بازار شلوغه، مردم میگیم پول ندارم. در این حالت سیب زمینی پیاز و خیار گوجه رو باید بخرم. نه کدو انگیری خوش گلابی یه 70 تومن جان. این دونه میده 15 خوب میده. خانم باید میدارم آج خانم پول نداشت. بازار تقریبا این بر تمام شده است، ولی ما ادامه جالب یه یخبر بهشی بیشتر نداشت. حتی طالبی میاد که بهش میگن گرمک نه ایمده داغ میشه دست هم داره میشه. سلام آجی هستنم. غاز سیاه بذر کبار محلی از میشه کبار محلی سوپ پیازی Acım aklımda, biraz da kare. Tabii yok. Gören ne? O ne? Senin yanına sıktım. Sıktım, sıktım. Sıktım ha. Um beijo.